دائما من صالون الدراجة والدراجات النارية الموطو 2017 معنا في سطون تاع رضا سيدي عاشور. معنا سيدي عاشور سي رضا، اهلا وسهلا بك في الموطو 2017 الطبعة الأولى. كيفاش تشوف الحضور تاعك هنا في الطبعة الأولى تاع الموطو 2017؟ Tout d'abord, je tiens à remercier les organisateurs de ce salon. Au moins, ils ont fait le geste de penser في هذا القطاع اللي كان مهمش بزاف. الحضور تاعنا هنا في هذا الصالون كان حضور كما كنتوا تشوفوا. حضرنا هنا بكل الاصناف تاع العلامات اللي نستوردوهم. في هذا الصالون جبنا حاجه اكسكلوزيف واللي هي لا نوفيل كوليكسيون تاع بيرينغ. On a ramené la nouvelle collection de Bering. On a ramené aussi la nouvelle collection Shark. On a ramené quelques modèles. Parmi ces modèles, c'est le Spartan. Aussi, on a exposé, on a montré aux gens et aux motards, même motards professionnels, aux amateurs de la moto, on a montré l'équipement de moto. On a fait un petit peu de la prévention routière. On a expliqué aux gens comment qu'est-ce qu'il doit un motard acheter quand il achète un scooter ou une moto. Et en même temps, on a exposé nos produits et nos marques. وحبيت نسقسيك ايضا غير كيما جبت ماركه تاع ايشابمون جديده حبيت تحدثنا عليها، هي اكسيل ايشابمون. Bon, la marque Exil, c'est une marque espagnole, c'est une marque معروفة في العالم الدراجات النارية. بزاف مشاهير، بزاف لي بيلوت دي شامبيون اللي يستعملوا هذه العلامة اللي يديروها كومبو دي شابمون. هذه العلامة راهي متوفرة هنا في الجزائر، وعندنا بزاف الانواع تاع لي موديل تاع لي موتو، وعندنا كذلك عندنا القطع غيار تاعها لاكسيسوار تاعهم، وعندنا كذلك فيهم اون غارونتي تاع 2 ans. ولك كاستيون الاخرى، واش هو انطباعك ولا الراي تاعك في صالون الموطو هذا 2017 بدون مجامله اخ رضا؟ بور اون بروميير ايديسيون سافا، الطبعه الاولى سافا. بارك الله فيك. ويزيدوا يتحسنوا ويكثروا مبادرات كيما هذوما. بارك الله فيكم، نشكرك على الاستقبال.